فون ہے۔ ہلو۔ ہلو جان، تو کجا ئے؟ ما ادا کمو سیڑے آؤں۔ تو بیا، ما ورگ تیار کتگاں، بے تئی منی دل نان نزوری۔ بس شر پیداکوں، پیداکوں۔ شر پیداکوں۔ بیا، بیا، ما بے تئی ورگ وارت نہ کناں۔ بس شر پیداکوں، کم برداشت کا پیداکوں۔ بلے بیا، بیا۔ سوالی؟ ہاں۔ سورے تی جان پون کن کہ بیا ورگ ورے، من گو رو ویڈیو بنائینے۔ ہر وقت چو درکائے تی جان پون کن۔ شپی ماما، جو تو منی سنگت ئے۔ چہ کہ اے جان منا سک دوست داری۔ زانے بے منی نان نوا۔ سوالی، اے جنین ترا دوست نداری، تی مال و دولتاں دوست داری۔ شپی ماما، اے گپاں مجا، ما زانی تو زہرا چوشگا ئے، منا دوست داری، ما وت زانی منی جنین نا۔ سوالی، ٹرائی کنے بنے ترا دوست داری، تی مال و دولتاں دوست داری۔ بس شر ٹرائی کن۔ شریں، تو انو برو لوگا نا، ہاں۔ تو اودا رسے تی نانا دیما داں، ہاں۔ من تی پشتا کایاں۔ تی انچو نانا دیما داں، یا لونکا ور، وتا ترپگا چگل دے۔ من کایاں آدے گپاں جناں، بارے تو بچا ترا دوست داری کہ تی مال دولتاں دوست داری۔ بچا شپی محمد۔ من گوشاں ہو، تو بس انچو روئے ترا اولی لونکا نانا دیما داں، وتا ترپگا چگل دے، مسو را بزاں تو مرتگے شریں۔ بس شر۔ من تی پشتا گوناں۔ بس برو شر۔ مرچی ما ثابت کناں کہ تی مالی دوست نئے سوالی۔ بس صحیح ہے، ما ہو رہوں لوگا۔ برو، برو، پیداگاں۔ بس صحیح ہے۔ آ، جان تو کدی کنے گار بوتگے، ما ہمائی کہ انتظار آں۔ میکرونی بنائیں تو تئی واسطہ۔ اچھا، میکرونی بنائیں تا، ہاں؟ ہاں، من تو وارن نے۔ کمو تو سنگتے کرا بوتگو نا؟ ہاں۔ ہاں، بسم اللہ کن۔ بلے۔ ہاں جان۔ دل دگہ وڑ بوگا۔ چے بھائی گئی؟ دل دگہ وڑ بوگا۔ چے بھائی گئی؟ اللہ، چی بو اللہ؟ سوالی، آ سوالی۔ اللہ، اے ما ہچ گوشگا نہ اللہ۔ منی دوستا چون بو کپتا؟ ما و نزاناں چی بو، ما و نانے پتکگا، ما رنکو بیا نانا بور، میگی بنائیتگا۔ ما و حیران، لونکئی نانے چستی کو وارتی و ہمدا ترپگا کپت۔ منی حالا مرتا، من جنوزام بوتا، اللہ۔ دوست من مرتا۔ مرتا، منی دوست مرتا۔ نو من دوست نبی، من چون بکناں؟ دوست منی مو۔ اے ہچ نوشی جنین مرتا تو چون کتا؟ جنین، تئی مرد مرتا منی دوستا، ترا وتی مٹ رسی، بلے منا نرسی منی دوستے سنگتیا۔ لونکئی نان چست کو مو۔ من و حیرانا، من و ہمے نانو کنا دا لونکئی وارتے و ہمدا کپت۔ من چارا مرتا۔ من و جنوزام بیتا خو۔ جنین، ترا وتی مٹ رسی، منا اے وڑیں دوست نرسی۔ ترا دگہ ما وگ گپتگ، تو منی سنگت بوا کنے، بلے منا یک بیماری استے، منا ڈاکٹر ءَ گوشتہ تاکہ تئی بیماری علاج نہ بیت تو سور قابل نہ ئے۔ تئی بیماری زاناں چی یے؟ منا ڈاکٹر ءَ گوشتہ تازہ مردمے مری تو آئی ءِ سر ءِ مازگاں برے، تئی بیماری علاج بی تو سور قابل بے۔ اگاں تئی بیماری علاج بہ بی، گڑا تو منا گرے؟ ہو، ہو، منی بیماری علاج بہ بی، من ترا گراں۔ گڑا و ہمیشی تازہ لاش ایرے، بے لڑ ویشی، بزوری، برو مازینی کش۔ منی نہ کشاں، اگاں تو کشے من دیے، من ورانے، من سور قابل باں، ترا گراں۔ واہ اڑے جنین واہ، تو منی اے دوستی، مہر، محبت ہمے بوتاں، نو تو بیلر ترا گونے منی سرے مجگاں کشے۔ افسوز ءِ گپیں، افسوز ءِ گپیں جنین۔ واجہ سوالی، من شتاں، نو تو زانے تئی جن زان، منا توکا ہچ وڑا میارے گوں۔ منی ہمشہ کہ راز پدر کنگ، تو سرپد بتے کہ چے اندازہ منا جنین ءَ دوستیں۔ اجازت ہے۔